ثغار دوغالا غاية ما ذحريش ويس ثلاثة يسقسيين وقبل نقارو مدينة ذحريش يعني كل حاجة يسعي سقسينيس دوغالا ما ضعرب سينيغ يعرب كنت ولا ضمن اللغة في ماكيث في ثلاثة مزيغ ماشي كان في 80 ديبدا اشكو يغازا كاين ومزرويا لما تزغنت تسمزغفنا كريز بيربينيس تصاور باين ويفان ذي تموغلي نكايا غابغ ديفكر ذا شو النهار سي كوا البيلون كي خالص فرنسيس اللي كل منو في مزيغ سي 49 غزوها اثر غوكو صواب ثاني مير ثراشي دا شو النهار دا شو ثقي تمزيغ بلاش ونسقساري مانيس تمسقساري مدنن اش كنخدم هكا اش كنهار هكا تبغي واردكي مادنيني تمزيغ دا شو النهار ساعة سنتيري وتمزواروث نحر دا طاس ويدي يقارنوا د نحراره طاس ويدي يقارنوا نوزارع رزدات ماشي تسير تقارن ذا نكرن محسب اين يبان دا شو ويدي كيقارن داغني اهف نزمر نحر اكثر ساندا الحق خاطر نزمر نحر اكثر نخدم الا وين كان غلظ الا وين كان نطفى بريد ولا قرا الا وين دا نسمع شي طاح الا دونك لا ريبونس اي توجور ميتيجي دير الصح نحرد وين كاينين نود نحرر ولا شو نخدم ماشي تسير سيدي يقار هكاك دير وقاعد يقارن وقاعد يحقر ماشي طاح شو نحار سال الحق يعني خاطر لو كان هذا نخدم شرا لو كان نقوبل شرا نتمثال مشاكل تنقوبل تنقوبل تورا نصوض اكثر دقيقه مي ماذا مقلد يعني سي 49 محسب من مقبل سي 49 ذا كان يدبرنا تيكتياكي نتمزيغ في الجزائر ماشي تسهر في الجزائر تمزيغ موثن يرقزنا فوالك موثن يرقزنا في تيكتياكي تيكتياكي نكينار ثورا تسوها ما غميك ورس نطيلنا راه خاطر سي 49 اما كلي يموت هو الفلاس ان توكا خرصوا مع الغشي نظن محسب من برا وتمسلي غير محسبها كرا مسناول كرا يقراولي ونيزران انفسني وقادني بالها محسب الغشي هكا مسيو تو الموند كومون ديري لا بوبولاسيون ان جينيرال تنطل تروح 62 يكمل دوبا اخي خليني 62 63 وغان 65 وقاعد يحوصنا محسب تي اللي حوصنت تقرا ولا حوصنت يغا الغشي داين شو نتاع جاي تقرا لا نشرا غير طفن كان شي طاح محسب شي طاح ترويح وكا ذاكي يقدشن بلا موالندن مدن بلا ما مسلايني مدن بلا معمري ذويا يكسر سن الساس ندو السنه يتمازيغ اكد وكا بعد وكا محسبي يطولني قرين سنه خاطر ذا شو تيكوالي نتسو لي زاني 60 لي زاني 70 انا خدمني في سكاين سني هوان ولاش شعني ديال الطفل وقاعد يطول لي قراين سنين ميرني الا محسب مثلا ندوغ شي طار دفير ادر الاولها نسد لي زمرنا ثلاث نسيف جنز ولا شو واد ولا شو وايزرنا وسي هذا شو الاش الخبر الا ني بحال ثفاميل تبوين تاعنا تمثل تايزر يا نو مسكيت سوسن تقرنا دونك وقاعد لي شيت تفنس ترويح يوغال سمغرن سيد يوغال يسمي يطردق الشناف طردق تيقولين دي راديو ويطردقوا مزبون يطردق داين تبدا تمدح 80 سي لا كونسيكراسيون de محسب que la population a pris conscience بلي هني مزيان هذا فوني يسكيديف وهذا فوني وسي مغاريني له هكذا مزوال Bon, 2001, c'est la rupture, malheureusement, il s'habse بلاد دمسيت ذمن ثورة يقورا ويجزمني يجزمن بغيرنا ثورة سيبلا تكميل الثورة وين كاينين 20 سنة كار دفير دوغالنت القرن دمزيغ دايرين تكتافينا ديالين ودا شوية من ولاش ما دونك ثمن نواقي في تمزيغ سيما الحارز ذات سيما دي تحرير ذا شو بنادم يزمر هذا يحس فيكني تلا ثقلان فاق داكو يسنن تلا ثقلان فاق داكو يفري
لو كان يعني محسب لا معنى كامل شي حاجه نكون يدوني مره نتسمو قول داكون قالت لي مينوريتي هكا ازار زدت وغال شي طارف كثير ازار زدت شو غال كثير دا شو الا كان يوثن الحاجه ما يفاث ولا قمذان نزران دا شو تنزران دا شو بغا نزران دا جا الحون داين خاطر عيدو غير دفير سمي لو كني اتوديون ولاش تكتافي ولاش انترنت ولاش راديو ولاش تلفزيون ولاش يقول لي انا مزقون رشيد اللي غيتوديون ونسينا راه مزقون نسنتي مشوها في مزيان ملي نحسبونا كاين سنه غا مزقون سنه خاطي وقاد يحفظ شي طاحه ومزقون وقاد يسن شي طاحه مزقون انت مزيغ سو سون توس دي زوتوديداكت حفظهم ديما ننسى ذا شو كيدقر هكا في يصح في تيز ديك قراين غير نزران نكوني ديما زيغا نسى مزروي نسى يدلس ونقبل راه ماشي كيقراو دا بوياكي نكون نقلبها بلاصه ديك كان قراين اين كنا ما كيقرا تسيبو شو هذا ونزراره مي فيني ذا يبوي نقرا بالدار ثورا لا تكتبيني ومزروي لا كلش دونك سيتي نو ماذا تقول يعني هذا اونكور اون فاس هذا وننسى اون فاس وكنلقاو سينا ربي ماشي هذا ويسهلان ما ويسهل راه يزبر كيسيفي ماشي ولا شاف ولا شاف يطفن يساعد يدري من يغل الجناس يظن يساعد الجهد يساعد كلش يطف كلش دونك وقاعد يكرن وقاعد يسبان لي قراين السنه ماذا لي زاني 70 مي 80 كان ثورا يدير الصح تجميل تنسن والطهاره تجميل تنسن بروف شفيغني كاين اللي يمرني الواد نسمح سي راديو على المروك راديو ديسيدون تكنيك ستوفران وقاعد يكرن درفدن دي قراين سنه ندلان خمم لي مانيفيستاسيون الخير سنارو سناري دونك بور ريزومي اطاسي بنحار اطاسي الحارس دا نسحس في شي طاح نزمنها تنحر اكثر لو كان لمعنى ما ننكر اين دنحر اما كن ولا شنو نخدم لا شو ما دنقار نحرد الى قنزر شو دنحر كنا نزر شو مازال تدنحر هكا يا غاب هكا وقد كيسنن كامل كينيا نزرع باللي كتشينيا دويني تولين ديما الكاس ازقن يتشوم تشينا دازقن يلم دا شكينا هاث يميد النيض باللي هذا فويا كي يوعى يجهد وماشي دانيك سهلا ذا حكيمون سعي حكيم شكون داني سوهامن هاث اسقسيكي عاد كاثورا وسعي غير كاين سوغا بواني دي درونا كارسي فوغا 2019 اشكون كلشي هذه بدل بزاف لا دغا خمسه تاكي ديسونتراليزاسيون انيفيتابل تيلير كل ثمطه تولي نشوالي سيمانيس ثموت القبائل مشى شي سوهم كذاب كيجهدن تيكولي سوهام شكون يعني كيسوهم يغلي دي لي كونتراديكسيون بلا ما يتفاق شكون يفكر لي كونستيسيون تيزميرا يناير دونسيف تمازيغ تونسيف راسو كل هكا دينا كما لامباري يسبدت اكاديميت تمازيغ معنا في مورلينيك ساعه هكا قبل فورا 2019 في الحساب يساعد غا الفغير يمد يساحل كل شغل كي وكني غادي يسلحوا تمازيغ بزاف دغا في مورلينيك ماشي كان انا فاصو كذا فويكنا هذا هو ثمورتيه هو انا ماذا يدير كندا ماذا فرنسا هذا il y a pas de volonté politique ou français la volonté politique se plie à la volonté des populations clair دا شوي مخلفين امي غاش اكدود راه يحتم البغيس اكن هذا يغاد البغيس سرتينس داكي كان مخلف باقي il n'y a pas de volonté politique intrinsèque, ça n'existe pas. Mais la volonté politique, ni la volonté populaire quand elle est assez forte. نورمالمون يشبع بود نقرا واش يفكد هكا اديني يفكد كان له يزمير راه تيكس اين كو يزمير تيكس غادي كان شي طاح ثبيت
شي طاح كان السيك ساكن يخدم وبديت ساكي قير حاشا اينو يزمر كيكس خاطر ما فات طبضاس غورس طبضاس على سيريس هذاك ديف كي كنا يسوسها شي طاح ملعب مي تحرص فلاس ديال الريس هذه وخر شي طاح كنا هذه يسوسها هذايا دونك اول كي تقرا كما حسب ما سي با ماشي بلي باش بنادم يبغى على يصنع دي كوراج نو اسمع امذنن هاد حبسن تدوكلي هاد حبسن ودسوتورنا راه اي لا نسن الحق نسن هذه يحبس ودي تكالا بينا تحبس سي كلير دونك نكونوا بين غارا هذا هو يجينا الجزائر هذا هو كندا نغا شو سلهو بوليس سلمغيضات سو حمل بوغدوديس غادي يروح غادي يفك تيغا وسيوي يتاكد اينو يزمر تيكس اين يحتم فلاس وغدود سي دون تو لي بيي دو موند دونك ذاكي نكون يغورنا محسب هكا توالي غنكيني هكا تقرب اين كيكون ويدي يسرح خاطر الغاشي توصل الناس سيريس خاطر اللي كذبني قالوا الحويره اكو داني كي الغاشي غير زمر يطاف نفوس غير تيختي وين تفرفيرنت تيختي وين دوكلنت وغالنت يوث خاطر ثورة الاخبارات ماشي نسيتني طفن تلفزيون ماشي نسيتني طفن كتابين ماشي نسيتني طفن فهمت سافوس اي سي سا كي في كو ثورة الغاشي زرانا غير الحون دايور يوغال يبغض ديون الوقت ندور يتعارض راه من بعد يسكت خاطر يزرا سميتو السوا رايك ولي السوا رايك دونك انت تاكيد العقليه وكيني ما تكمل هكا كتلحويا كثوره ملي كتمشاور لي ذنن امشي هكا ولا شاك الشك سيما نلحهم سيما ديت ساريح يتغاوسي وين راه مي سميتو غال ايفا فوار كنقارن دا شو كنقارن ستروميت يعني فيد كليكي غادي يروح هازات توغال فير هادي بلوك سي صا كان الحلول كلي صا غادي يروح هازات توغال فير ارما يرنا رزدات توغال فير اكن راه ضرو ثورة ذا شو كان شحال قيمة سكواس عامين 10 ونزارة لما أنا سيمي غاشي زران دا شو بغان خاطر نغالو لا تمثل تاكي أمان الأوتونومية هذا نيكي هوان لا أستقسي يعني إيش بير بتولي كي ابسوليمون امبورطون إلا كنزرا شنو نبغى خاطر دا شو نبغى نكوني ثورة صافي شنو نبغى تمازيغتنا شنو نبغى يدزنا شنو نبغى نمشي نبغى غادي ليك الدوني تمشي نبغى ما يفات تاريخ الجواب تاريخ ثلاث ريريث يوستقسي كي سينا اتعدي امشي نزمر انا وض سينا كنبغى سي سا اي ثورا ويدي محسبه ما مقرض شو يزاد الثورا 10 سنين كارث فير ثورا غاشي زمرنا المسلاين بوكا لان لي ريزو سوسيو اتوالي تيختيوين ولا ما تلوغون ولا ما كذا يسلوغون لما انا غتولي ذا ستيفاني غريابه اذا كي بدل الطاس ذا سيفاكي ان شاء الله راه يسون اين غول فغناو نمير يعرف روحها غاس كما لا ماري عرف زوغانا ديالو فين الدنيا ذاك كي نشكر 60 غورس ذاك نبغى نزر بغي غنزرها ما إلا راه سيدتي لا لو غودا بويكي الجزائري اكني قال لك الثوره ايوا كنا ديال ثم وغلي في مسالته كاين تمازيغت هي كغرفان امازيغ اللي تيدير اللي تموت في الجزائر ايوا كنا دي تحبس غادي تنقصنا وكنا ثسنكتا تاع في نسنفنا الايديولوجي ني عربو اسلامي كي في التكا ماشي انت تايطفن اولي سان امسلايس يحكمن ثمو للجزائر سمتا شوف والله يا كمال. Alors, je sais donc c'est un peu pour compléter c'est vrai, tous les pouvoirs, mais là, il n'y a pas de résistance populaire, s'il n'y a pas de revendication, s'il n'y a pas une création de rapport de force et cette action unitaire pour renverser, on peut dire, les choses, c'est que le pouvoir va rien répondre. Donc, tout dépendra de questions de rapport de force qui va être créée. Mais ce qui est évident à Rachid, il n'a aucune volonté politique pour régler la question définitive de Mazir. Aïra.
وكان يدي قليون de temps en temps des déclarations de responsables algériens يسوهمن. بعد après tu te poses la question, est-ce qu'ils sont des ignorants ou est-ce qu'ils savent mais ils veulent manipuler la population. Juste de rappeler à Rachid الحاجة ناس نعجبن ومرات سلامس. En 2003, lorsqu'il y a eu des tentatives de reprise de dialogue hier la Roche le gouvernement algérien, à l'époque c'était le chef du gouvernement. Qu'est-ce qu'il a déclaré? Déclaration absurde. Il n'a dit ولاش تامور قدوني نسعى سنة 32 تنصيبين. Il n'y a pas de pays au monde qui a deux langues officielles. Alors que Rachid ما قلت غير مدية l'Afrique sans citer les pays comme le Canada qui a deux langues officielles, l'Allemagne, etc. Dans tous les pays là où il y a un système fédéral, tout ça décentralisé, tu vas trouver plusieurs langues officielles, des cantons, etc. La Belgique, une fois que tu décentralisé le système fédéral, il y a le principe même de territorialité, ce qu'on appelle l'application des principes territorialité. Ça veut dire qu'au niveau du territoire de dominance, la langue, il va être la première langue officielle, après une deuxième langue officielle, là où il y a des locuteurs minoritaires. Il faut que Rachid Mdiaten, un églafrique varie. Plus d'une langue officielle. Djibouti, Tchad, Cameroun, Afrique du Sud, Burundi, Centrafrique, Kenya, Tanzanie, où il y a un minimum deux langues officielles. Donc, il a une déclaration de ce genre de responsable, soi-disant, où il y a qui qualifie un homme d'État, ça veut dire une culture d'État, qui va avancer ce genre de mensonge. D'après Nagdarachi, tu te poses la question, est-ce qu'ils sont des ignorants à ce point ou ils sont dans la manipulation de la population pour dire qu'on ne peut pas officialiser. Donc, en 2003, le pouvoir algérien, pourtant dans la plateforme de l'Aqsa Rachid, il y a la revendication de langue officielle. Et bien, il déclarait il n'y a pas de pays au monde qui a deux langues officielles, donc ça veut dire ne peut pas être officiel. C'est ça le message, n'est pas été ça. Donc, Rachid, vu les textes, vu l'idéologie, vu El Fit Ben El Zel Rachid, sur quelle base l'État algérien est fondé à Rachid, je ne crois pas qu'il y aura toujours de la résistance. Peut-être que, j'espère bien que, c'est-à-dire que les conditions économiques qui peuvent vraiment être, c'est-à-dire le pouvoir va être dans la difficulté parce que c'est un système rentier, donc il pourrait perdre vraiment le contrôle et il pourrait pas vraiment continuer dans sa politique hégémonique justement d'arabo-islamique parce qu'il va perdre, la Kabylie l'a perdu. C'est-à-dire c'est juste qu'il a encore des relais parce qu'encore il peut corrompre, etc. Mais le fait qu'il arrivera le moment où il y aura une crise économique et le pouvoir algérien il n'a plus les moyens pour acheter la paix sociale et acheter des gens, etc. Et surtout avec la révolution du 22 février, je pense que le pouvoir va perdre pas mal de... mais il va toujours continuer dans la manipulation. Donc je pense qu'Arrachid, la question elle dépendra bien sûr de la question d'organisation de la population et justement de conscientiser et d'y aller justement vers des actions unitaires pour pouvoir justement créer ce rapport de force qui va permettre justement à Rachid de changer la donne. Sinon, le pouvoir, par essence, ne va pas vraiment céder et il n'a pas de volonté politique pour régler la question ce soir. Parce qu'à Rachid, il y a une chose qu'on ne dit pas. Reconnaître la langue officielle et de la propager et qu'il soit une langue dans les institutions de l'État, et c'est ça la définition de la langue officielle, ce n'est pas comme défini par le pouvoir, la langue officielle ou c'est le nom de l'État. Non, la langue officielle arrachée par définition, c'est une langue d'État, ça veut dire que c'est une langue qui est utilisée dans les institutions de l'État. Donc déjà le pouvoir, il est dans il a créé un concept qui n'existe pas dans la sociolinguistique, c'est une invention du pouvoir algérien. Donc déjà, il y a même une falsification de concepts, même ceux qui ont rédigé la constitution algérienne, ce sont des gens, c'est comme si celui qui l'a rédigé, Arrachid n'a rien à voir avec la maîtrise de
de la sociolinguistique et de la question linguistique. Donc déjà, Rachid, il y a une falsification. Donc Rachid, juste pour terminer, on pourrait dire que Adaboul Zayer, il est toujours dans le cadre de la ruse, dans le cadre de la manipulation, et il fallait justement, Rachid, s'organiser, créer, trouver un terme d'entente, justement, principalement en Kabylie. Moi, personnellement, ce que je conçois pour qu'il y ait vraiment un consensus qui se dégage, pour moi, je vois qu'il y a un consensus qui se dégage en Kabylie, minimum, arracher les gens. Ils cherchent justement à ce que récupérer le maximum possible de prérogatives pour pouvoir que la Kabylie soit dotée de ses propres institutions, d'un gouvernement, d'un parlement, pour pouvoir gérer ces questions, que ce soit sur un plan de l'éducation, d'économique et d'autres questions, pour pouvoir justement préserver, arracher la question de la langue et de Tamazight, parce qu'arracher justement, je répète, que la question de la langue, la question de Tamazight, n'est pas une question purement linguistique, mais elle est arrachée en même temps, même philosophique, de question de vision de Mourline Dounit, à خاطر تقبيلي نتمازغا ça a des valeurs que justement l'idéologie arabo-arachide ne partage pas, et le pouvoir d'Aboul Zayer il يجند باللي l'idéologie يفريا تقرا كراشي كي نجم مانسكري dans l'idéologie arabo-islamique. Voilà Rachid في سقسيك. هكا تنمية كمال ندوغاتو سحري الشنقارو لو ديرني فولي انت وسكاسي كي غادي جمعنا كذا ما صغار صغير توغا دا حريش يشدنا وين يخدم وين يخدم واغف صغير وقال سنان هذه يون بانجازي قراران يخدمنا كذي دي تدمسا توسنان تدمسا نخدم كي يشدنا تدمسا لكن دارني يخدم ذا جاز نيذلس لا غادا جازو مزقون ويفنا غاف صغير مزوارو تشد مزقون كتشيني عطاتي تخدم عطاتي تفكير ومزقون قبايليا هنا ويفن انظر ذا شو تموغليان بوانكاز نو مزقون غاف صغير فين يدي بوين مزقون وكن اللي من القاص فرانسيس لا كونسانتيزاسيون ليدونتيتي مازيغت وكن الغاشيان دار ندهن سنطاس اي ثماقيت قبايلي مازيغت ومتى ذا شو تموغلي كي يعرف فهم زواروث بغي غادي نعم حسب أمزقون. La force du théâtre, c'est justement ça, j'allais dire, l'absence d'exigence de beaucoup de moyens matériels. C'est ça que je veux dire. Ça, je voudrais dire, أمزقون يوجدوا يدلس يخص الهرمن ماشي ودلها غير محسب تمسلايتنا الفهمه pour une culture pauvre, je parle de moyens financiers. C'est l'arme idéale, c'est le moyen idéal. لا خاطر أمزقون ذا شو تحواج ضربة في الوحين أثر في اللسنت وساجوك تحواج ذاك كي تحواج. Et donc c'est une arme absolument d'une efficacité incroyable et qui a besoin de très peu de moyens. Donc pour les cultures pauvres, du point de vue matériel, qui n'ont pas de subvention, qui n'ont pas de budget, qui n'ont pas un état derrière, c'est l'arme idéale. Un textile هان أمذن محسبي سننا مكاد يورار شي تحضير التياتر ذاك الحوايج. Et maintenant, on a les années 70. Tous les années 60, 50, elle fait. Mais les années 70, je parle du théâtre revendicatif. Mouhia, n'a qu'à biasi. Anzouer, c'est qu'à biasi. Je suis ça qu'à biasi. Le quand les moyens pour faire du théâtre, هاتوري يخدم انا خاطر السجنار والسجنار يسوى لي موين نسى شو يسعى ثربع ذاك اسميس 4 5 غير شحال لا ذاياكي ثورا شو يخدم لي زونيفرسيتي ثورا كيدي يساوي الغشي ثورا كيدي يسفاق الغشي محيا كيف تي كاسيغي يخدم اما ديفرون يقار يقار ولو ساعه هذه هو البطل ذاياكي ثورا شو يخدم ثورا مشي يساوض ارميدي يساوي الغشي ماشي كان يستكوي اللي دافي ذا السنة فين حواجها فين يسوى كسنة في الغاط يضران يذنا يستكوي هني ولا سمي السادلس
بويا يلدياس نلن يلديان الطق ارسيد السنويه اسوين سوفغاني ذوذنويه دونك ما ديني ازال وينث ومزبون دوك ساكوي قمذانن ولاش اين ذي الزوريه كيلان ولاش وين دي ساكوين ولاش وين دي صدوقوس وين دي الدينالن امل تاع اكيد ديري غاكا ولاش وسي هذا شو تحواجه اتوالي لي غران زوموريست ناوغال كي فون دي وان مان شو اللي واحد ولا شي تحت تشطيط نطبح وقتها كان الديكور واحد اسم ولا دا شو يخدم دونك التياتر اي تولي غنكري بونك اذا قالت لي الثورة يعني مي تولي غنتولي لي فيسبوك نتولي سميس تفورك سواد في ثمورت ثلاث لي بياس تياتر لا السكيتش لا اي نشتاقي ولا شوي زمرن اسير تاكمام ولا شوي زمرنا في الحبس دونك l'apport du théâtre pour la conscientisation des populations est absolument est d'une valeur absolument inestimable. Et la grande force du théâtre, c'est justement sa simplicité et le fait qu'il n'ait pas besoin de moyens matériels. وشاشوت حوايج خاطر السينما هذا نفس ولد مشى ساكن صور ديدي في المرثاي وكذا يخدم من يسورع ساكن كيسميه هو زعما غير تخمض سارو مستعار دريمان ما الا ذا مزقون ور تحواج ضي دريمن ور تحواج هكا ديني هكا اقروه الا غير ارباح بلونشي ولا تزورو تما اللي غتبدل في الناس اللي حوايج داك ولا في محسبه في مزقون تنميت ستيريس وزاليس لكن ولا سي محيا كتب ياسين اكثر مازال المزقون يسعى نت ان رول مخرنيك جدا هذه تمثيل شكون وين تحمل الغاشير يعني اكيد نذي وغاف الحوجه للطاس وكنا ذي تواخذم داك كي غياوين سسكسان كانوا يذيك ماشي كامل سسكسان اسم في كمال لاماري ديالو استدعاء كاين وادي سينا زعما ميديا كنوارا بزعما ديال فلاس كمال لاماري فين يعني ذا شو اذا مذيا نتنبط نا سيستم دو غوفرنانس نا موديل دو غوفرنانس يقلقن الكثير يثمث القبائل ولا سما مزغا سمثا اكن نظن في تكسير اكن نظن ثمنم باللي ثمثني قبائلين ولا يكون المزغا سمثا لاقتس تودسيوين عند دي انستيتيوشن ايمانسيت وكني السنانين الشغل تنسن سيما نسن اما قلنا انت دمسا اما قلنا نيذلس توسنا ذو سلمد اكثر هذا شو يتمغليني هيا اكيد قرض لي انستيتيوشن ماذا نقال هذا شو لي انستيتيوشن les institutions doivent servir l'espace géographique, l'espace linguistique où elles sont. C'est important. Donc, nous connaissons tout le monde. Et nous, un tidir du Canada. قال كندا توالي الى الكيبيك واحد السيسان يدرس واحد الساعه تمغليه في الدنيا ولا تمغلي نسنا في الدنيا تمخلف هكا توالي سان لي انستيتيوشن ايمان سان محسب الا لنا كدقر هكا لكن اكني السلحوني ذي السنسن لكن السلحون لي دونتيتي خاطر ولا ذي الكيبيك هكا سان 10 مليون نسان قمدان لما هنا لو كان ليتا كيبيكوا وريت تعاون راه سيدري من كنسن يسورنسن وزميرنا راه يدير الواحد السن وزميرنا راه يعيش الواحد السن سي غراس à la subvention de l'État que le théâtre peut vivre et peut proliférer au Québec. Et la même chose que ce soit pour l'édition, que ce soit pour le cinéma, l'État met beaucoup d'argent. Et c'est ça le rôle de l'État, justement, c'est de pouvoir. Donc nous allons كتولي هكا غينبغى ور تبغينا راه وذا بوياكي بحسب لو بوفوار سونترال دو الفو يرنو راه نكون تمول القبائل كان السنه في مول القبائل كانت تمسلا مي لا الجهه نظن وفي غير في السنيفيكات تمول فاكي لا الجهه نظن تبغى ولادي تولي سنه تمولي سن واحد سنه مخلف سنه دونك
au-delà كاين صح ماشي ساتيس جو سوي با ان بوليتيسيان دونك وزغيران وسخمم غاران غادي غار مي دا شو تويلا كان محسب على عقل تويض الوهي نكوني ثورا ثمورت القبائل يبض الوقت دا نبغى نسنرني شينا اكنيت نبغى نبغى نسلحوا غربازنا اكنيت نبغى نسلحوا يدلسنا اكنيت نبغى اما ذا مزقون ماذا يقال نكوني ثورا غوفان حسبني راه يصير من ندم اد يسوى سنيدا غني زمير ذنكني اديرن تيكلي اما مزقنا اما قدلسنا اني غريغ يهوى ثورا اكديني ذا كيل السيستيم كي صار لو ميور يوار ما ماشي وسنترا السرثيث وثير داري ماني دي السرثيث الا اتصل الحوايج والسواري غارة لا معنى الا وين غي شاركنا كان تاقي محسب الا نكوني نبغى اين غي ساعدن اين ذا غام غي يفكن اكن نسلحو فاذا السنه اللي محسب ماشي يدلس راد القمو اما كنا هاد القمو قدم تصغار ارسفو سندا الحناره نكوني نبغى ان لقمي السنه استخلل اي دونك ثورا لا كيستيون ذا شو يلاقان اون ا دي زون بوليتيك اون ا دي زون بوليتيك بريون عندنا ناس مسلايين هنا هذه ثنيه اغديا فناميش او موان غادي فكنتي كتيوين عن والي نكوني ثورا نزمر كان دينا شو نبغى نكوني ذاكي نبغى امي رانا وغورس رانا وغورس سي تو بوليتيسيان دو بروبوزي دي شوز سي ماشي نكوني ماشي شو ماشي يمونسن نكوني نسندني شو نبغى تنميت يا غاف كي تسمو لي بوين لان قلنا كي جلس فين يانان لو سيستيم دو غوفرنونس تو واحد النظر نبدا والي لها ذاكاز سنتين نساعد لي زون بوليتيك نتاع سواطاس ان الهانياك غادي فكن في فغاثي ونشتكي ماشي دعني لا انا منقر يصلى لنا دي زاناليست يسرثنن ويون ديك سند كمال يسلم لحد سرثي تو يفن انت غادي مقلع دينيا ثمغلي الناس فاين كيدنا كي واغا ذا شو اذا مزيان تنباط مع السيستم دو غوفرنونس مع الموديل دو غوفرنونس يلاقن اوغار يتموت القبائل ولا ثم زغا السو مثلا هو كنا نسلحوا الشغل الناقصي منا ديال حاجه نتو اما تلزم ساعه اما ذا سلمد اما كلش يعني تطور الناطق ثقيل هذا شو تمولي كتشيني كمان كراشد شو سميت دنيغ فين انا نسقسي تشود انكيدني لي d'abord il y a la question déjà de mythe fondateur de l'État. D'abord, il fallait corriger l'histoire et remettre en cause ce qui, sur un plan philosophique, idéologique, il fallait corriger certaines choses. D'abord, il faut enlever l'hégémonie qui bloque justement sur l'aspect déjà de la construction ou de la définition même de la personnalité de l'Algérien déjà. D'abord, il faut corriger ça. Deuxièmement, mettre fin justement au régime jacobin hyper centralisateur, là où il va dominer tout, il impose une seule forme, il veut une seule langue, une seule... Enfin, maintenant, même s'il a plusieurs chaînes de télévision, mais ce sont des chaînes de télévision uniques. Donc, c'est-à-dire on est toujours dans l'unicité quelque part. Donc, d'abord arracher, donc c'est ça. Commencer par corriger des choses. Corriger sur un plan historique de la définition de la personnalité de l'Algérien. Deuxièmement, remettre en cause le jacobinisme. Il faut mettre fin au système de hypercentralisateur. Troisièmement, Rachid, nous avons un repère historique qui va nous permettre que l'Algérie n'est pas vraiment homogène. Nous avons des visions qui sont arabes. Nous avons des visions du monde différentes. Qu'on le veuille ou non, l'Algérie, je ne sais pas, enfin, réellement au fond, arracher des mesures réellement au fond, des choses juste qu'ils ont perdu l'usage de la langue, après, avec le pouvoir justement qui a imposé à Rachid l'identité de l'Algérien, il dit que voilà, on est des Arabes islamiques. Donc,
واذا كان من pourquoi parce que ساعنا الرشيد ان انتري et parce que c'est pas évident قدموا الرشيد زيت كذا كاين دمازيغيليا parce que c'est un acte de résistance, c'est un acte qui va le payer cher. Donc الجهه اللي تنا الرشيد يفتيونا كاين ميم غير الا دمازي غير الا تشاوي غير الا بالك لند قبل هذا مي اذا شو الرشيد ça les arrange qui va se définir autant que arabo-musulman parce que ديو فبراير دي سهل فلاس pour des postes politiques parce qu'Arrachid il y a une chose, c'est aussi une question de pouvoir. Si tu dis je suis arabo-musulman Rachid, et ben داك ديال الحكمه الرشيد زعما تتفتدابو ما تبغيت. دونك اسما بغيتيني كنطلص لك il y a pas de problème هذا بولزر رشيد كذا كنتي تيولا. Donc Rachid il y a cette question là. كمل. Non, non, je vais pas tarder. Donc, Rachid, il y a la question donc, de jacobinisme qui va mettre fin à ça. Il y a un culture qui n'a. Donc, la légitimité historique, c'est la question de congrégation membre. Donc, il fallait décentraliser au niveau des régions. Mais s'il y a certaines régions, ils veulent continuer à Rachid d'être rattachés au pouvoir central, et bien qu'ils continuent, on va leur rien imposer. Mais ce qui est évident, Rachid, la Kabylie aujourd'hui, il est prête pour récupérer tous les pouvoirs possibles pour pouvoir gérer sa région. Ça, c'est une évidence politique à Rachid, il est montré sur le terrain. Donc, on n'a pas à imposer. On n'impose rien aux autres, mais les autres aussi n'ont rien à imposer à Rachid pour la Kabylie. Donc, mais parce qu'Arrachid, pourquoi? Parce que le pouvoir, il a compris une chose. Comment se fait-il qu'Arrachid, il a arabisé l'école, il s'arrête l'Aghrbaz, et pourtant, Drias Arrachid, à l'étranger, dans des écoles en français ou en anglais, mais Drian Shabar Rachid, il fallait les manipuler, il fallait les endoctriner, il fallait les façonner justement Rachid dans l'idéologie arabo-islamique pour pouvoir justement Rachid les utiliser et pour continuer à prendre le pouvoir. Parce que si tous les Algériens disent non, on n'est pas des Arabes, on ne s'inscrit pas dans la culture arabo-islamique, mais il fallait rentrer dans le cadre Rachid pluriel, et bien il est obligé de répondre. Mais tant qu'il a les moyens justement de manipulation, il a les médias, il a l'école, il a tous les moyens, toutes les institutions de l'État travaillent pour arracher l'hégémonie arabo-islamique. Donc déjà, Rachid, c'est pour ça que, à mon avis, il fallait y aller vers les autonomies régionales et que chacun puisse montrer ses capacités, gérer selon la culture de la région, parce qu'Arrachid crée déjà une certaine concurrence positive. En même temps, on peut aussi Rachid créer un système là où il y a aussi de la solidarité au niveau des différentes régions. Ça ne veut pas dire que si on est dans un cadre pluriel, mais uni dans un seul territoire, enfin, de l'Algérie, mais des territoires selon les différentes régions, ça ne veut pas dire que c'est une question de rupture totale, mais sur un plan de gestion Rachid, sa manière de voir les choses. Donc Rachid, c'est pour ça. Pourquoi? C'est pour terminer sur le point. Le meilleur investissement Rachid, le seul investissement qui peut sortir l'Algérie de la crise, en dehors de ce qui est organisation de décentralisation Rachid, c'est l'investissement dans le savoir. Le véritable pouvoir, c'est le savoir. Et aujourd'hui, à Rachid, à travers la pandémie, on a montré que, et tout le monde qui va nous donner le remède, le vaccin, ça veut dire c'est la question de la recherche scientifique. Donc, à Rachid, il n'y a que les autonomies régionales, il n'y a que décentraliser les décisions, investir dans le savoir. La Kabylie a besoin de récupérer l'école pour pouvoir justement former l'élite de demain et investir dans la recherche scientifique. تنميرتا كمال تنميرتي وعرف صخي يا غاف اوي فانا تكثر هواليك انت كاع وقبل تنقبل تنسقط تدوي التكيه تنغورك وصواب كان هذا السلم راه كاين تنمير رشيد خاطر اكد ان كان غاد نقار دا شو نحار لو كان نسميكتا ود نسميكتا راه دا شو نخدم ود نتحرر راه سيمي تسميكتا هي سيمي تحرر هذا الشكا في دويلين متيكين او قاد يورن اما دي سنه في سوتي مزيغن في منو في مزغايك دونيا كيد الساس تنمير تيكشيني تنمير في مياد العرض تنمير في مياد سميكتا تنمير نوان وقاعد يقيم الميتوغا نوغال غون ورشك نفقاون النظام والنوغال انا تصلى النظام كذا كامل ما يكندوهم التنمية يالتي كالدي سكيتا كي اسنقذ دي سياغ دينا ودينا قيمات ذي ثالويث Thank you.